علیکم، میرا ناں شاہد کریم تے اے میرے چھوٹے بھائی دے دوست ہن، انہیں دا ناں ہے محمد ذیشان۔ اے اسی ملتان آئے ودے ہن دوائی گھنݨ تے ول او چھوٹے بھائی صاحب پچھاں موٹر سائیکل تے ہن۔ اساں سویرے واک کیتے آئے سے۔ ویسے جنید بھائی تے میں جلے آندے سے، اساں تے آندے سے پیدل۔ ول انہیں کوں میں آکھیا ناشتہ ماشتہ رشید آباد وچوں کرویندے ہیں۔ اے بڑا بڑا آہدے ہن بھئی اساں پیزا کھاوݨے سی، پیزا کھاوݨے۔ یار اے میسج کیندن، میسج بند کر ݙیواں۔ اے آہدے ہن سی پیزا کھاوݨے تے خاص طور میرا چھوٹا بھائی اے ودے۔ بڑا آہدے ہن سی پیزا کھاوݨے۔ ول انہیں کوں رات پیزا کھوائے۔ آہدن یار اے تے او ڈبل روٹی ہے۔ میں آکھیا میں تہاکوں ہݨ تہاکوں سمجھا تے نہ سڳدم، کھوا کے تہاکوں ہݨ پتہ لڳے ول۔ جوانیں بڑی چاہت نال پیزا منگائے۔ تے شکر ہے انہیں کوں پہلے میں آکھیا یار تساں کجھ ٻئی کھاوݨی ہے تے ݙسو۔ ڄݨوں کائے نہ، چلو میں آکھیا چلو جلو تہاکوں ہک جا تے میں گول گپے چنڳے لڳدن تاں گول گپے کھویندا۔ روٹی تے پہلے کھادی ودے ہن۔ لیکن اے کھڑن۔ کیویں سی پیزا، کیویں لڳا؟ سب توں چنڳا کائنی لڳا۔ کیا ہے؟ ݙو نہ ݙیندا۔ کیوں؟ ڈبل روٹی اساں تے دیہات والے آ تے ساکوں کیا پتہ شہر والے چیزاں ایویں ہوندیاں۔ نہ، تیکوں کیا روح ݙیندا ہے؟ پسندیدہ سب نے۔ پسند تے ہݨ کیا؟ ہݨ ݙس۔ ہݨ تے ناشتہ کریسوں یار۔ اچھا چلو آؤ تے۔ اے سی انہاں کوں پیزا سی، اے آہدن پتہ نہیں ہݨ شہر والیاں چیزاں ایویں ہوندیاں ہن یا۔ ہݨ میں انہاں کیویں سمجھاواں بھئی شہر والیاں چیزاں ایویں ہوندیاں ہن۔ ایویں تے نہیں، کشا کھاؤ وی نہ، ول وی ایویں موٹے تونگ تھی ویندن۔ ایں وجہ توں بھائی جیڑھی ہیلدی خوراک ہے نا، ملدی اتھاں وی ہے، لیکن وت اساں او جیڑھے 15-20 منٹ بݨ ویندی، اساں او کھاوݨی ہوندی ہے۔ ٹھیک ہے، جوانیں کوں ول اساں ذرا اتھاں واک، سویرے پیزا کھادے نے، اساں کہ واک تے لازمی ہے، ایویں طبیعت نہ خراب تھی ڳئی۔ رات انہیں کوں کیپسول وی ݙتے، میپرازول 40 ایم جی دا، ݙوہیں کوں۔ میں رات اگر تک تو الٹی آندی ہے۔ پیزا تے جیڑھا کھادے نے، ول انہیں صاحب کوں ڈاکٹر کنے چیک کراوݨا ہے۔ تے تھی بس ڳیا، اڄ کنے بعد پیزا نہ کھاسن۔ ہݨ انہیں کوں میں سوچی کھڑاں بھئی انہیں کوں پاستا شاستا کھویساں۔ اساں ویسے واک کرݨ اتھاں ہی آندے ہیں رات دا، اتھاں کھڑا چا موٹر سائیکل۔ مطلب سویرے سویرے 6 وڄے آ ڳیا، 7 وڄے تک واک کیتی۔ اڄ کل تے ویسے ساݙے ہک دوست دی شادی ہے۔